Donc, pour les pronoms ou bien les adjectifs possessifs, c'est l'ensemble des mots, d'accord, qui séparent la possession des choses, la possession, le milkiya ديال الأشياء. Donc, avant d'expliquer, on va prendre des exemples. Exemple, je vais épeler et après je vais corriger. D'accord, la première phrase, la première phrase, c'est mon cahier. La première phrase, c'est mon cahier. C'est mon cahier. اكتبوا هذا باش نصحوا ياك باش نشوفوا حتى نديروا la dictée et en parallèle, d'accord, les adjectifs possessifs. C'est mon cahier. Vous avez terminé? Oui. C'est mon cahier. Donc je vais. C'est mon. Mon, écrivez le moment avec d'autres couleurs ou bien il faut le souligner. Mon. C'est mon cahier. Est-ce que vous avez écrit? C'est comme ça? C'est elle? Comment t'as écrit? S-I. Les autres. Est-ce que vous avez écrit c'est comme ça? Je connais que c'est بحال هكذا. Oui, Malik Hassania. Najib. S-I. S-E. S-E, comme ça. S. S-E. D'accord? Comme ça, c'est bien c'est mon cahier. Ça, si c'est un article de condition, par contre, c'est la présentative. Si la présentative, pour ici, parce que regardez, c'est وعندنا سي كوم سا وعندنا سي كوم سا وعندنا سي كوم سا. regarde لا ديفيرون. صا هذه كتسمى لا بريزونطاتيف. شنو هي لا بريزونطاتيف؟ ملي كنبغيو نقدموا شي حاجه كنستعملوا هذه. داكور اون نيتيليز هذا لو مو هذا. لو مو pourquoi parce que elle a un sens. donc voilà. La deuxième, c'est un article de condition. اللي هو أداة الشرط. quand on utilise هذه متى غادي نستعملوها بزاف. d'accord, pour la conjugaison في المود ديال الكونديسيونيل. داكوغ غنستعملو هادي اذا كان سي هادي كتسمى بور سي ان ادجيكتيف. مي كيل تيب دادجيكتيف سي بور وي تري بيان بنتي تعرف سي ان ادجيكتيف ديمونستراتيف. سي فري اداه اشاره. هذه كتب، هذه اقلام، هذه اي سا هاد سي هادي افيك اس اش كتسمى؟ سي سي possessif. D'accord, c'est la possession. للملكية. كتبه كتبها. d'accord, là ça dépend. et la dernière هذه سميتها هذه الأصلية اللي كتكتب بحال هكا سي être. d'accord, c'est ce être. علاش ce être؟ parce que هنا او مع او كنحيدو هذه وكنديرو فوالا كنديرو لابوستروف. كنديرو لابوستروف لا شابو كيف. دونك هنا سي être. C'est هكذا هي le verbe être, ce être. يعني pour la présentation كيتسمى un verbe pronominal. صحيح. حتى هاد الدرس غادي نديرو باش نفرقوا ما بين هذه وهذه وغناخذوا فيهم دي زيكزامبل وكم سا غادي توضح لكم الصوره اكثر. Donc la première phrase c'est mon cahier. La deuxième phrase sa robe. comme ça, sa robe. Sa robe. هذه جمله. sa robe. La deuxième phrase sa robe. Sa robe. Comment vous avez écrit ça? Comme ça. Sa robe. كتبتوها هكذا؟ كاملين كتبتوها هكذا؟ ما كتبتيهاش هكذا. كومون؟ ديموا كومون سا سي. كوم سا ياك؟ كتبتيها بحال هكذا. درتي لها هاد لاسيدير. داكوغ؟ حيت إلا ما كتبتيش لها لاسيدير غتقراكها. داكوغ؟ دونك سا هادي mon sang, mais c'est votre l'œuf, on a l'ensemble des pronoms possessifs. Non, ça c'est pour la possession. Et la troisième phrase, je me la tête, tes livres, comme ça, tes livres. Troisième phrase, tes livres. Ça y est, je vais écrire vite. T'es. Le غندير اس ou non? Oui. Parce que t'es pluriel. Donc tes livres. Vous avez écrit t'es comme ça? كتبتو t'es هكذا.
Amina, il faut reprendre les 3 phrases. Parce qu'on a la leçon pour la grammaire, c'est l'adjectif possessif. Les adjectifs possessifs. C'est-à-dire F avec S. Pourquoi? Parce que les adjectifs, on a plusieurs adjectifs. Regardez, non, c'est la 3e, on a seulement 3 phrases. Donc voilà, c'est mon cahier, sa robe, tes livres. Maintenant, on explique. Pour la première phrase, où est le pronom possessif? Où est le pronom possessif? C'est mon. C'est quel type? S'accorde pour quel nom? Parce que, regardez, parce que les adjectifs possessifs s'accordent en genre et en nom. Les adjectifs possessifs تتغير حسب النوع والعدد بالنسبة للاسم اللي كتعود عليه. S'accordent en genre et en nombre avec le mot qui convient. D'accord? On a dans la première phrase, c'est mon cahier. Mot, c'est un adjectif possessif. S'accorde pour quel mot? Pour le mot cahier, d'accord? Pourquoi j'ai dit ça accorde pour quel mot? Ça accorde pour quel mot? Pourquoi? Qu'est-ce qu'on dit? Parce qu'en général, le mot peut être non. الكلمة تقدر تكون اسم. هذاك الاسم اشكون قلنا عليه يقدر يكون نو propre comme مثلا علي comme مثلا فاطمة. يقدر يكون non commun. D'accord? Comme école, comme élève, comme stylo, d'accord? يقدر يكون non propre, non commun. Le mot يقدر يكون عندنا verbe. Les verbes يقدر يكون verbe de premier groupe, de deuxième groupe, de troisième groupe. Le mot يقدر يكون adjectif. Adjectif. هذا l'adjectif يكون de possessif. يكون administratif, démonstratif plutôt. Donc يقدر يكون démonstratif للإشارة. d'accord? يقدر يكون عندنا pronom. شنو هو pronom؟ ضمير هذا يقدر يكون ضمير شخصي ينسو دو سويت. دونك ملي تنقولوا كلمه سيتادير باسكو حنا مازال ما عرفناش واش كيعود لينا على اسم ولا على فعل ولا جو سا با شنو هو. دونك ملي تنقولوا كلمه هذيك الساعه غنحددوا شنو هو النوع ديال الكلمه. دونك ساكور بور لو مو كايي. اي كايي سي ان نون. مي كيل تيب دو نون؟ اسكو نون كومون او بيان نون بروبر؟ نون كومون. كلشي كنشوفوا هذا كنقولوا راه كايي. شنو هو هذا؟ سي ان كايي. دونك اي واحد يشوف هكا راه يقول كتاب. يشوف هذا اللي تنكتبوا فيه دفتر لي هذاك كايي بليتو. دونك كايي سي comment ça c'est on fait l'écriture. Mais les livres c'est en général. Donc voilà المقررات تنقولوا دي livres. اي كايي اسكو سي كوا لو تيب ديال لو كايي؟ واش هو مذكر ولا مؤنث ولا جمع ولا مفرد؟ شنو النوع ديالو؟ ماسكين. كوا دوطر؟ مفرد ولا جمع؟ singulier. Donc masculin singulier. Donc mot c'est un adjectif possessif, s'accorde pour le nom masculin singulier. مو هي واحد الضمير الملكية تعود على المذكر المفرد. Ça y est? Donc voilà, adjectif possessif pour le nom masculin singulier. La deuxième phrase. Sa robe. Oui, l'adjectif possessif. Ça. Donc ça s'accorde pour quel mot? Pour le mot robe. D'accord. Et robe, est-ce que c'est un nom masculin ou bien féminin ou bien pluriel? Ça accorde pour le féminin. Donc ça c'est un nom féminin. Féminin. Singulier ou bien pluriel? Singulier. D'accord. Donc ça c'est un pronom possessif. Ça accorde pour le nom féminin singulier. Et la troisième phrase. S'accorde, c'était le mot T, mais s'accorde pour quel nom? Livre. Et livre. Quel type? Le genre et le nombre. شنو هو le genre ديالها؟ c'est-à-dire واش هي مذكر ولا مؤنث؟ وشنو هو le nombre ديالها؟ واش هي سي ماسكولين بلوريال مذكر؟ باش عرفناها ماسكولين شنو كنقولوا ليها؟ إلا رجعناها للمفرد كنقولوا on dit le livre. Donc ça c'est le livre, c'est-à-dire masculin. Et on a S à la fin, d'accord, c'est pluriel. Pourquoi? Parce qu'on a S.
Donc, mon, ça, tes, ce sont des pronoms possessifs. En général, la pluriel s'accorde en genre et en nombre. انتم لاحظتوا ملي كان عندي اسم مذكر مفرد درت ليه مون. ملي عندنا هنا مؤنث قلنا ça. ملي عندنا le pluriel زدنا s et ainsi de suite. Donc si on prend pour les autres genre et nombre, اش كنقولوا pour mon ma mais عندها ma pour le nom féminin singulier ou عندنا mais pour d'accord on a ma pour le nom féminin singulier et on a mais pour le féminin masculin pluriel mais ça d'accord ça كون حتى هي كنقولوا ça son c'est ça son عندها son وعندها c'est هاد son pour le masculin singulier ou c'est pour le féminin masculin pluriel تي aussi عندها تا وعندها تي donc طون plutôt عندها طون وعندها تا هذه pour le féminin singulier وهذه pour le masculin singulier d'accord le masculin singulier هاي le pluriel هذه pour le pluriel et le féminin le pluriel et le féminin المؤنث والمذكر الجمع le féminin et le masculin mais pluriel comme règle écrivez comme petite règle les adjectifs possessifs, donc comme abréviation. Je vous donne une note ou bien comme une règle. Je ne sais pas, ça dépend pour gagner le temps. Les mots qui ont plus utilisé, notre leçon aujourd'hui, c'est les adjectifs possessifs. Voilà, parce que nous avons déjà regardé la leçon des adjectifs. Donc pour la règle, il seulement prendre les. Donc voilà, n'oubliez pas de prendre la lettre L majuscule, parce que le début de la phrase. Les techniques de l'écriture. La lettre L majuscule. بداية الفقرة وبداية الجملة. Les adjectifs. D'accord, c'est pas la peine باش نكتبوها كاملة. Les adjectifs possessifs. 2S. Ça y est. Donc c'est comment il s'appelle ça? Je quitte ce mot. Les oui. Les abréviations. هذوك المختصرات بالفرنسية هما les abréviations. Les abréviations المختصرات. Pour la gestion, إلا شفتو كنجيو نستعملو مثلا entreprise شوف l'entreprise وكيفاش كتكتب هكذا entreprise وكنجيو نكتبو لها غير بحال هكا. الكتابة ديالها لابريفياسيون ديالها غير إلا كتبتي او ودرتي سلاش اس او راه كتعني لنا هي كلمة entreprise. دونك entreprise فوالا هذا كوم ان اكزومبل. مثلا عندنا كونسوماتور شوف كونسوماتور كتجي دير هاد السم ديال انا واحد الشريطه بحال هكذا تاخذ داك لو دوغ هذه الا لقيتيها في لي ريشيرش مثلا في جوجل ولا هذا لقيتي هذه راه كتعني لنا دونك كونسوماتور لقيتو عندنا برودوي كوم سا برودوي كتكتب لقيتي بي تي بي تي وي لا لقيتي بي تي راه كتقصد بها هي برودوي دونك سا سي بور غاني لو طون باش كنحاولوا نربحوا شويه الضوء دونك لي adjectifs possessifs sont aussi appelés sans aussi sans كيفاش غنكتبوا sans يلا S-O-N d'accord regardez votre collègue ce qu'il m'a dit donc je vais effacer la partie il nous dit S-O-N est-ce que vous avez d'accord avec eux ou non واش متفقين معاه ولا لا non علاش شنو غنكتبوا S-O-N-T ثانيا il nous dit S-O-N-T qui dit S-O-N qui dit S-O-N-T شكون اللي قال S-O-N-T ولا الاخرى الاولى ولا الثانيه يلا فيت باش نقولوا مغلوطه باش نصحوا حنا باش داكور باش نساعدوا نحاولوا نديروا حتى لا ديكتي نبروفيتيو راه غادي نعطيكم هادشي راه غنصيفطوا لكم مكتوب غير حنا اون بروفيت كون باش نعاودوا حتى لو سيرفو ديالنا يدير واحد المجهود ونعرفوا امتى غنكتبوا هذه منين تنقراوها ما كنحاولوش نشدوها مزيان باغ كونطخ منين تنديروا لا ديكتي ونعاودوا نصحوا ونعاودوا ناخذوا لا كوريكسيون ناخذوا واحد 50% حتى 70% دونك اسكو لا بروميير ou bien la deuxième la deuxième vous tous la deuxième oui c'est vrai la deuxième c'est pas la première pourquoi parce que حنا على من كنهضروا غنشرحوها علاش قلنا la deuxième et n'est pas la première قلنا les adjectifs ياك اذا عندنا جمع لو بلوريال المهم les adjectifs possessifs les adjectifs comment on dit démonstratifs bien sûr l'essentiel عندنا حنا هي les adjectifs sans هذه على من
كتعود ليناش على الجمع، كتعود لينا راه درنا هنا هي سون كتعود لينا على المذكر المفرد. ساكورد بور لو ماسكولين سينغولير. هذه شكون هي؟ هي لو فيرب اتر فاش في لو بريزون دو لانديكاتيف، يعني غنقول هما هادوك لي زادجيكتيف بوزيتيف هما، ديك هما هي هاد الصون كتعني لينا هي الصون. صايي دونك سي صون افيك تي. صون او سي اوسي كذلك صون اوسي ابلي. Comment je vais écrire appeler? Tiens, on a chauffé appeler sans aussi appeler. A, développé. Un, elle, Deux بحال هكذا. صافي بحال هكا اس. غنزيد اس. علاش؟ حيت عندي الجمع ياك، حيت هما كيتسماو هما. غنزيد اس وغندير غير ال وحده. غنديرو غير ال وحده، انسو ال. دونك اوسي ابلي ديتيرمينون. نقدروا نقولوا ليهم لي زادجيكتيف ونقدروا نقولوا ليهم لي ديتيرمينون. ديتيرمينون غنكتبها لكم. نو ديتيرمينون محددات. نقدروا نقولوا لهم مصدر ولا نقدروا نقولوا لهم حتى محددات. ديتيرمينون بوسيسيف. بوسيسيف غنكتبوها غير هيا هنا الفوق. ديتيرمينون بوسيسيف بوان نقطه. ils sont toujours ثاني عاوتاني غوكاردو الصون. الصون اين وحده فيهم غنكتبو هادي. إل اين وحده فيهم غنكتبو افيك لا. واش غنكتبو هادي اي ولا ال الاخرى؟ إل ولا ال؟ واش غنكتبو هادي ال ولا بحال هكا؟ اين وحده الاولى ولا الثانيه؟ الاولى. عاودي نرجعها. ils sont toujours هما. دونك الثانيه هذه لا اي ال اس. نشرحوا لها علاش داكوغ ونجي نطلبوا. دونك علاش الثانيه؟ حيت على ملي كنهضروا حنا كنهضروا على لي زادجيكتيف، ولي زادجيكتيف الا بغينا نحولوها للمؤنث نحولوها للمفرد بليتو اش غنقولوا؟ ان ادجيكتيف. اذا هي مذكره، اذا كانت مذكره غنمشيو لهذه داكوغ. هذه كتقول لنا على لو ماسكولين. نزيدوا حنا عندنا الجمع، مادام عندنا الجمع غنزيدو لها اس. صايي دونك سي لا بروميير. ils sont صايي فهمتي؟ دونك ils sont toujours مالهم؟ هالاشاره، هالنقطه المهمه اللي نتوما الا شديتوها ما غتلقاوش صعوبه. ils sont toujours مالها؟ سويفي. شوفوا سويفي هاد كلمه سويفي. شوفوا سويفي سي الاليف هكا. هذا واش باين ولا ماشي باين؟ سويفون التاليه. وي سي فري. نو ريغاردي وي سي فري. بوركوا نو سوم لا حنا باش نقولوا الابطال ونصحوهم داكوغ. سويفون راها في الاصل تابع لاجيكتيف ديالها سويفون. غير حنا هنا واش انا سولت واش هذه فيرب ولا لا؟ وي فيرب. سي ان سويف تابع داكوغ سويف. ولكن هنا صرفناها على من كتعود. قال لنا هنايا elles sont toujours سويفي. داكوغ كتعود لينا لا هما باش متبوعين. سويفي باش هادوك لي زادجيكتيف باش متبوعين. سويفي افيك نو متبوعين باسم. فين ما تلقى باش انت ما تدوخش كتلقى من وراها اسم، اذا اوتوماتيكمون غندير انا ادجيكتيف بوسيسيف. سويفي افيك داكوغ. سويفي دان نو. سويفي وشوف انا علاش درت اس في الاخر. درت اس باسكو كنهضر عليهم هما حيت هما بزاف. سويفي دان نو هي اللي قلت لكم قبيله داك لو مو. واش هو نو واش فيرب؟ دابا حنا حددناه شنو هو النوع ديالو. الكلمه اللي كتجي لينا من وراها هي اشنا هي؟ نو. الكلمه اللي كتجي هي نو. الكلمه اللي كتجي هي دونك نو. توجور عندنا لو نو كيجي لينا ابخي هذاك لادجيكتيف او بيان لو ديتيرمينون. كنسميوه ادجيكتيف او لا كنسميوه ديتيرمينون. زافي كومبري؟ دونك فوالا بوان على لي نرجعوا للسطر. لي زادجيكتيف بوسيسيف. لي زادجيكتيف بوسيسيف دونك كيف ما قلت لكم كتبوها غير بالابريفياسيون غير بالمختصرات. لي زادجيكتيف بوسيسيف مالها؟ ساكورد. ها اللي قلت لكم. شوفوا ساكورد كومون سا سيكري. ساكورد. وي ساكورد. كومون سا سيكري ساكورد؟ صافي يلا شكون اللي متفق معايا؟ اس. حسنية قالت لنا اس. شكون اللي متفق مع حسنية؟ يلا ساكورد افيك اس ولا نو؟ شوفوا ساكورد لمن على من كتعود هذيك ساكورد. واش فيرب ولا ماشي فيرب؟ وي ساكورد. اكوردي. يصير الفيرب اكوردي. تبع يتغير.
إذا هو verbe. لما كيف هذاك الفيرب شكون هو الفاعل ديالو؟ ملي كنبغيو حنا نصرفوا الفعل كيكون عندنا الفاعل. سي اون بو داكور اون بوزوان دو كونجوغي ان فيرب داكور شنو خص يكون عندنا الفاعل؟ شنو هو الفاعل؟ هو لو سوجي. في نظركم هنا فين هو الفاعل؟ لي زادجيكتيف لي الجمع. إذا إلا كان عندنا الجمع إلا جمع عندنا حيت الجمع عندنا ثلاثة أو عندنا 3 بلوغيال عندنا نو و فو و إيل و إل. إلا وحدة فيهم غنصرفوها فيه؟ فوالا غنصرفوها في هادي حيت قلنا راه هي كتعود عليهم. إذا اش غنديرو في الآخر؟ لا واش قلنا داك النهار ناجي؟ ديك اللي ما كنطقوهاش قلنا كيكونوا ما كنطقوهاش. هو انت. فوالا كنقولوا أنت. داكور حيت كتعود عليهم أنت. غنصرفوها في لو تخوازيام برونون بيرسونيل بلوريال داكور. كتكتب او ان تي ولكن لو برونونس با ما كنطقوهاش كنكتبوها مي ما كنطقوهاش باسكو لماذا؟ حيتاش هو فيرب دو بروميير غروب هو فيرب كيتسالى لينا ب او ار ومني كيتسالى لينا ب او ار سيتادير في لو تخوازيام برونون بيرسونيل كتكون عندنا او ان تي مي ما كنطقوهاش واخا كتكون سولمون في لي فيرب فقط في الافعال. اما في الكلمات تنطق بحال كلمه ميديكامون راه في الاخر كتكتب او ان تي ولكن كلمه واخا. دونك لي زادجيكتيف بوسيسيف ساكورد اون جونر ساكورد مالها اون تتغير حسب اون جونر اي و اون نومبر تتغير حسب النوع والعدد اون جونر اي اون نومبر. شنو هو لو جونر؟ اش كنقصدوا به؟ عندنا هو لو ماسكولين المذكر اي لو فيمينين. شنو هو لو نومبر؟ هو لو سينغوليي اي لو بلوريال. يعني الا كانت الكلمه بحال هادو هذا راه مذكر مفرد درنا ليه ديال المذكر المفرد هذه مؤنث مفرد درنا ليها ديال المؤنث مفرد اي انسو ساكور اون جونر اي اون نومبر افيك لو نون حسب مع الاسم افيك لو نون افيك مع لو نون اي نون حيت قلنا هي كتكون متبوعه بالاسم حسب الاسم اللي كيكون موراها افيك لو نون auquel il ou qu'elle. D'accord? Maintenant, avec le nom auquel il se rapporte. Auquel il se rapporte. ثاني هاد رابورت اشنو غندير ليها في الاخر؟ رابورتي غنديروا ليها او ان تي حيتاش هنا كتعود لينا على الجمع على لي زادجيكتيف بوسيسيف. صافي دونك حاليا maintenant on va passer pour prendre un tableau qui résume d'accord l'ensemble des adjectifs possessifs avec les noms qui conviennent. D'accord. Je vais partager le cours dans le groupe. Donc, non, une seule personne qui convient. Une seule personne qui possède. Une seule personne qui possède. Maintenant, plusieurs personnes qui possèdent. On a le singulier et le pluriel. Singulier, non, le pluriel. Pour le singulier, on a deux. On a le singulier féminin et le singulier masculin. Aussi pour le pluriel, d'accord? Le féminin et le masculin.
masculin et féminin. Non, on a masculin. Masculin et féminin. Féminin et masculin. Pour le féminin, qu'est-ce qu'on dit pour le féminin? Ma. Oui. Ma, ta, sa. Ma. تا ما من كنقولوها جو جو انا واحد جو سواء مذكر سواء مؤنث دونك جو هي موا هي انا سواء كنكون انا مذكر داكوغ وي تا شنو هي تا عندنا بوغ تو انت اي سا هو il سا ما تا سا هذه il ou bien elle غنشوفوها على من امتى غنديروها هنا الاخرى الماسكولين الماسكولين اش كنقولوا ما اش كنقولوا في الماسكولين مون وطا اش كنقولوا طون سون وصا اش كنقولوا سون الفيمينا ولكن الجمع ما اش كنقولوا ليها في الجمع المؤنث الجمع افيك اس وبالنسبه للمذكر حتى هي بحال هذه تي تي حتى هذه تي هذه واخا ما درناش هنا دونك راه عندنا كنديروا لها سي سي صافي بقات عندنا هذوك اللي سولتكم عليهم قبيله لو سينغولير نوتر شنو هي نوتر لا ديالنا نوتر داكوغ بحال بغينا نقولوا حنا كاملين دابا حنا بزاف وغنقولوا هاد المدرسه ديالنا اش غنقولوا ليها نوتر ايكول نوتر ايكول داكوغ مدرستنا حيت حنا بزاف ماشي مدرستي بوحدي غنقول مدرستي بوحدي راه غنقول مون ايكول مي نقولوا ديالنا حنا كاملين حيت حنا بزاف غنقولوا نوتر نوتر وهنا بوغ لو بلوريال هادي لو سينغولير غنقولوا نو بزاف ديال المدارس ديالنا دابا حنا بزاف وعندنا بزاف د المدرسات اش غنقولوا نو ايكول ولكن ايكول في الاخر غنزيدوا لها اس علاش حيت هي بزاف ديال المدارس في الاخر ديك ايكول غنزيدوا لها في اس اما هنا ايكول في الاخر ما غاديش نزيدوا لها اس داكوغ عندنا هنا نوتر بوغ لو دوزيام اون ا فوتر سي بوغ فو دونك سا سي ديالكم دونك بغيت نقول المدرسه ديالكم انا غنقول لكم فوتر ايكول راه وحده مدرسه وحده ولكن ديالكم نتوما راكم بزاف غنقولوا فوتر ولا بغيت نقول ديالنا فو نتوما عندكم بزاف ديال المدارس غتقولوا فو زيكول ا كونديسيون ايكول في الاخر غتزيدوا ليها اس فو هذيك اللي هضرنا عليها قبيله ديك فو اللي هضرنا شرحناها قبيله اي ديرنييرمون اون لو l'heure c'est l'heure avec S ou sans S هنا أمينة؟ شنو هي l'heure؟ لو على من كتبوا؟ ديالكم ولكن ما كايناش يعني بحال في الغائب نقولوا جو سي با leur école nos enfants leur enfant أبناء دونك نقولوا leur enfant ولدوها ولا ولدهم نتوما كاملين عندكم ولد واحد باغ اكزومبل ولا سيارة فواتور غنقولوا leur voiture نتوما كاملين دونك ولكن السيارة ما كايناش هنايا حيتاش كتعود لينا هنا العلم على لابسون سيتادير على الغائب وملي غنقول عندكم بزاف ديال السيارات وما كاينينش هنا غنديروا لور وغنزيدوا ليها اس في الاخر و كونديسيون ديك فواتور حتى هي غنزيدوا ليها اس في الاخر صايي vous avez compris donc هذا ان tableau qui résume l'ensemble ديال les adjectifs ou bien les déterminants possessifs s'accordent en genre et en nombre. Voilà la grammaire. La grammaire, c'est l'ensemble des mots qui nous aident, d'accord, pour donner un bon sens de la phrase ou bien pour compléter le sens de la phrase. La braine colo des jumelles, donc ça dépend le besoin qu'un seul mot, des mots comme ça. Ça y est. Donc maintenant, on a fait l'exercice.
Mettez à la place des points, mettez à la place des points l'adjectif possessif qui conviennent. Mettez à la fin, tu vas me dire mettez EZ. Parce que si vous, je n'ai pas l'infinitif dialogue. Mettre. C'est le verbe mettre, d'accord. Elle appartient dans quel groupe? Troisième. Mettre, c'est troisième groupe parce que qui s'appelle RE, mettre. C'est un verbe de troisième groupe. Voilà, je me donne je l'ai fait, non? Je vais comme mettez, comme ça C'est un ordre. C'est un ordre. mettez comme ça. ما درناش هنا الفاعل حيت في الاصل حنا ملي كنبغيو نصرفوا الفعل راه خص يبان عندنا الفاعل ولكن هنا درنا ليها او زد ها هو الفعل مصرف مي ما كاينش الفاعل علاش هو سي ان اوردر مي كونجوغي دون كيل طون اي كيل مود إلى زمن وإلى ساعة اللي كنقولوا له كومبيان دون نخرجوا شويه كونجوغيزون نشرحوا شويه ملي نقولوا له لي مود كيسكو صافي دير لي مود دابا لا كونجوغيزون عندك جوج الحوايج اللي مهمين خصنا نعرفوهم فين هذيك الساعه دونك فوالا نحاولوا نشوفوا لي فيرب ونشوفوا لي تيرمينيزون on a deux parties importantes pour la conjugaison عندنا لي مود وعندنا لي طون شنو هما لي مود هما الصيغه ديال الصرف والتحويل دابا في هذه الحاله دابا نيت في هذه الجمله كومون دي سيتادير لا سيتياسيون الحاله هي اللي فرضات علينا نصرفوا هذا الفعل بحال هكذا ما نديروش ليه الفاعل وغادي نصرفوه علاش لماذا parce que هذا لو فيرب هذا لو فيرب هو فيرب ديال التروازيام جروب ما عندناش مشكل ولكن ما درناش ليه الفاعل فوتر كوليغ elle a dit que c'est un ordre oui elle a raison قالت لنا راه امر مين الامر شنو هو الامر الامر il appartient dans l'impératif l'impératif هو المصدر ديال الصرف والتحويل اللي الاصل ديالو كنصرفوا فيه الافعال ملي كيكون عندنا الامر نو سي با لو بريزون مي اون جينيرال داكور ملي كيكون عندنا لوردر ملي تكون عندنا شي جمله فيها الامر دونك اوتوماتيكمون كنمشيو نصرفوها فاش لامبيراتيف وهذاك لامبيراتيف القواعد ديالو او القوانين ديالو كتقول لنا ما كيكونش فيه الفاعل كيتصرف لنا غير في 3 سوجي كيتصرف لنا tu و vous و non tu vous non وهذوك لي فيرب ما كنديروش ليهم داكور الفاعل mettez donc automatiquement ملي كنقولوا mettez c'est-à-dire كي باس هاد لوردر شكون هو اللي قال هاد لوردر سي لو maître ou bien c'est la maîtresse le professeur donc voilà هو qui passe la question pour leur stagiaire ou bien leur élève يعني بغا يقول للتلاميذ ديالو ou bien les stagiaires المتدربين خاصكم mettez ماذا اذا mettez à la place oui à la écrit avec accent ou sans accent avec accent واش كتسمى avec accent c'est une très là avec accent aigu oui c'est vrai mais non comment il s'appelle avec accent اش كتسمى préposition اي c'est deux lieux voilà mais كتسمى حرف جر oui préposition mettez à la place des points وهذيك دي points اش غنديروا ليها des points à la fin غنزيدو اس علاش حيت عندنا دي بلوريال اذا هذه حتى هي راها دي بوين l'adjectif possessif دابا l'adjectif راه واحد غنديرو غا سينغولير l'adjectif possessif يعني كل جمله غنديرو فيها adjectif واحد l'adjectif possessif qui convient شنو هي qui convient يحشم لا في هذا المعنى ديال هذه الجمله شنو نقولوا ليه qui conviennent جاي من المناسب qui convient ها أضع مكان النقط داكور ضمير الملكية المناسب qui convient point d'interrogation على لين علامة استفهام مرجع صفر la première phrase الجملة الأولى غادي غير نملي عليكم صافي حيت غنبارطاجي معاكم هذا باش من بعد تصحوا la première phrase donne-moi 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 3 points de suspension غتكتبوا donne-moi غديروا هنا 3 نقاط الحذف خليو واحد ليسباس خاوي شويه علاش هو فين غديروا هذاك هاد ما ولا طا ولا على حساب شنو هنا donne-moi غديروا 3 نقاط الحذف donne-moi 3 points de suspension 3 نقاط الحذف main pour main regardez main main pour que je puisse
que je puisse franchir ce fossé. دابا هذيك إلا وحده فيهم معكم مرة هذيك واش غتكتبوا هذه ولا غتكتبوا الثانية؟ الثانية حيتاش من وراها اسم. قلنا هذه كيكون من وراها اسم وهذه كيكون من وراها فعل. دونك ثاني سو فوسي كتبوا فوسي كيف ما سمعتوها غتصحوها غادي نكمل لكم لا كويسيون. دونك سو فوسي بوان على la ligne. La deuxième phrase الجملة الثانية cette ancienne نوقفوا هنا. هذيك ancienne ياك هي مذكر ولا مؤنث؟ كلمة ancienne لو مو ancien هو اسكو سي ان نون masculin ou bien féminin؟ ملي قالت لنا féminin غنقولوا une ancienne. نقولوا une ancienne؟ لا masculin. C'est un nom masculin, un ancien, d'accord? قديم، ancien هو قديم. إذا هو c'est un nom masculin. وهذيك سات كيفاش غنكتبوها؟ عندها جوج ديال التي ولا التي وحده؟ قلتو عليها؟ نحتاجو نكتبو ليها تي وحده. علاش تي وحده؟ حيت هي مذكره ومع بقاو لينا جوج ديال او مع او سو اونسيان كتجي شويه ثقيله في النطق. دونك سيت اونسيان حتى هاد الدرس غنديروها غير حنا كل مره كنشيرو ليهم دونك غنديرو الدرس ديالو. دونك سيت اونسيان soldat vous avez connu soldat? C'est soldat. Ah oui. Cet ancien soldat a toujours. D'abord, avec accent ou sans accent? Sans accent. Soldat. Mais soldat. Juste من وراها. لا cet ancien soldat. A toujours. Ah oui. Donc voilà, c'est le mot que suit. Cet ancien soldat. علاش أمينة؟ علاش أمينة pose la question pourquoi d'accord sans accent. يلا جاوبتينا محمد. قلتي لنا sans accent. العاجبتي فيا كاش هي السيرة. لا. أنا عارف اللي هو اللي زعما. وي. زعما نون دو ليو. ما كاينش وراء نون Parce que n'est pas suivi avec nom de lieu. Oui, هذه مهمة هذيك حتى هي معلومة. هنا سي ان فيرب باسكو هي فيرب. عند هذا فعل في هذه الحالة هي إنا فيرب. لو فيرب افوار. كنقول جي عندي يا اي. تشيا عندك يا اس. والا عند من؟ عند لو سولدا. حيت لو سولدا ما دابا باش نعوضوا داك لو سولدا غادي نعوضوه بإيل. غنقولوا ليه إيل عند. دابا هذا اوكسيليير. لا فعل. ماشي حيت كاينه بوحده كيكون اوكسيليير ملي كيكون معاه فعل ثاني كيكون الفعل ديال الجمله مي هو هذا راه هو الفعل ديال الجمله داكوغ دونك سيت انسيان سولدا ا توجور غديروا 3 بوين دو سسبونسيون هنا فين غديروا هذه 3 نقاط الحذف vieille uniforme عارفين اليونيفورم شنو هو يونيفورم لباس الموحد كاين بزاف المهن كيديروا لباس موحد هو اليونيفورم. L'uniforme ملاصقه هاد كلمه يونيفورم سي ان مو اتاشي يعني يوني ملاصقه مع فورم يونيفورم بوان على لين نقطه على السطر سي لا troisième phrase l'enfant est triste دابا ديك اي كيفاش غنكتبوها Restez. متفقين معاها ولا لا؟ اسكو فو زيد داكور او نو؟ حيت هو اي تريست هو تعيس هو مقلق دونك اي تريست اذا غنديروا له او اس تي ماشي او تي ماشي وا او اس تي كتعود لينا عليه هو يعني لو فيرب اتر نصرفوا له لو فيرب اتر هو. L'enfant est triste parce que ها هو قالوا لنا هو مقلق ولكن لماذا؟ غيقولوا لنا لماذا؟ parce que 3 points de suspension 3 نقاط الحذف نديروا 3 نقاط الحذف parents يعني الاباء ديالو parents في الاخر اش غنديروا لديك parents اس نديروا لها اس في الاخر حيت هما يعني الابوين ديالو parents en دابا هذيك en كيفاش غنكتبوا ONT محمد ياك انت اللي قلتيها شكون اللي قال شكون اللي قال نو في علاش هذا هو افوار
avoir في البريزون. J'ai, tu as, elle a, nous avons, vous avez, elles ont. Elles ont يعني عندهم. J'ai عندي. Tu as عندك. Elle a عنده ولا عندها. Ça dépend, مش masculin. Nous avons عندنا. Vous avez عندكم. Ils ont عندهم ولا عندهن. Ça dépend واش هما جمع مؤنث ولا جمع مذكر. هذيك اون هذه هي عندهم. عندهم زعما كنقولوا عندهم. Elles ont مالا. Elles ont voyagé sans lui. Elles ont voyagé sans lui. هذيك لوي على ملي كتعود. L'enfant. اللي بغى يهضر بالفرنسيه داكوغ ها هي سي لوكازيون. دابا ملي كنبغيو باغ اكزومبل نكومبوزيو اون فراز باللغه الفرنسيه ولا نبغيو نديرو واحد لا كونفرساسيون اورال منين غنهضروا على كيلكان وبغينا نقول لك مثلا راه محمد باش نقول لك نبقى كل مره نقول لك سي محمد وبيان نقول سي لوي هو غنقولوا فاطمه بغيت نعاود على فاطمه هضرت المره الاولى على فاطمه نقول لك سي ال راه هي يعني بلا ما نعاود فاطمه كنقول سي ال واذا كان المذكر كنقولوا سي لوي. هذيك ايل كتعود لينا هاد ايل كتحول لينا لوي وهاد ال كتحول لينا كتبقى هي ال كتبقى ال وي. دونك سون وهذيك السون كيفاش غنكتبوها؟ اس ا ان اس. هي بدون سون اس ا ان اس ما مشاو بلا بي دونك فوالا سون بي. بوان à la ligne. La 1 2 3 4 la quatrième phrase. La quatrième phrase. Rachid, Rachid, point d'exclamation, Rachid, علامة تعجب, point d'exclamation, 3 points de suspension, ثلاث نقط الحذف. Espadrille, Rachid, espadrille, point d'exclamation. Espadrille ou espadrille? Espadrille. Les points de suspension. Les points de suspension, on va le faire. Espadrille à la fin ES. 109. 109. علاش قلنا 9 وما قلناش 9؟ نقولوا 9 ياك. قلنا 9. حيتاش هذيك l'espadrille c'est un nom féminin. داكور؟ مؤنثة غنقولوا 9 مذكر غنقولوا 9. بجوج بهم في اس بجوج بهم فيهم اس à la fin. 9 virgule فاصلة virgule les miens je sais pas واش سبق لكم شفتوا هذيك les miens Deuxième. les miens شنو هي les miens؟ Mienne. ديالي انا les miennes parce que les miennes ديالي انا les chaussures ولا les chaussures ولا les espadrilles les miennes comme ça. تما هذه حتى هي possessif حتى هي adjectif possessif. غير هادو المركبه من بعد غنديرو les miennes sont usées usées اش غنديرو لها في الاخر US. deux e accent s جوج ديال او وغنديرو لها لاكسون اس اي اوتر شوز وهذيك الصون كيفاش غنكتبوها اس ا ان اس. اس لا راه خادم صون هما يعني هذوك راه كتعودين على لي زيسبادغي هما مالهم صون او ان تي صون اوزي كي كتعود هما راه هما قدام يعني غاديين. لا cinquième phrase. La cinquième phrase. Les adolescents. Vous savez quoi les adolescents? Oui. Les adolescents croient. Elle dit croient, comment ça s'écrit? C-R-O-I-E-N-T. Croient. C-R-O-I-E-N-T. E-N-T à la fin. D'accord? Parce que là, les adolescents, les adolescents croient. D'accord? Les adolescents, les adolescents croient toujours que 3 points de suspension, ثلاث نقاط الحذف, parents sont autoritaires. Sont تاني كيفاش؟ sont هما لا les parents sont autoritaires. Autoritaires. شنو هي autoritaire ها؟ يعني comme ça sévère. يعني جايه من
صارمين صرامة autoritaire. La sixième phrase, avant la dernière, نخليو les autres حتى la maison باش ناخذوها. Pour à la ligne, la sixième phrase. Écoute. هذه écoute هي اسم فعل فعل. علاش ما عندناش الفاعل؟ إذا l'impératif est conjugué à l'impératif. حتى هو في l'impératif وفي الاخر اش عندنا فيه؟ Tu écoutes. Quelqu'un qui bavarde, donc le maître ou bien la maîtresse, elle a dit écoute. Là, نبهتو استمع. Écoute, 3 points de suspension, 3 نقاط الحذف. Amé, écoute, Amé. 2 points verticaux. Je vois 3 points de suspension. Il y a نقاط الحذف. 2 points verticaux. نقطتان عموديتان. 2 points verticaux. شنو نقولوا verticaux حيت هي verticale. والجمع ديالها verticaux. 2 points verticaux. نقطتان عموديتان. 2 points verticaux. L'immigration. L'immigration. Vous avez connu l'immigration? الهجرة واحد وحدة. دابا كنهضروا على الهجرة. L'immigration clandestine. L'immigration clandestine n'est pas. Migration. Clandestine. Qu'est-ce que ça veut dire clandestine? Hein? قانونية ولا غير قانونية؟ الهجرة قانونية ولا غير قانونية؟ هي قانونية. كلوندستين هي الهجرة غير قانونية، سرية، غير قانونية. L'immigration clandestine n'est pas une solution, avec accent. Avec accent. 3 points de suspension. N'est pas une solution. Avec accent. On aura les solutions. Après solution, avec accent. 3 points de suspension. Problème. On dit problème avec S. D'accord? Pluriel. Et point final pour aujourd'hui. Le reste des phrases sont sur les comptes. C'est bon. On cherche d'abord. Maintenant, on prend la correction. Je vais vous donner 3 minutes. 2 ou bien 3 minutes. Pour avancer de reprendre l'exercice. La première phrase, oui, on commence par Amina. Amina. Donnez-moi ma main. Donne-moi ma main pour que je puisse, d'accord, franchir ce fossé. Donc, on corrige en haut. La première phrase, donnez-moi ma main. La correction. Ma ou bien ma. On dit ma? Est-ce que vous avez... Ta main. ماشي مع راسك ديرتي راسك عندك في يدك عامله نفسي داكور دون موا روغاردي مزيان هذيك ما شوفي ديالي ايدي داكور ديالي وغتقولي لكيلكان باغ اكزومبل مساعده مساعده اش غتقولي غتقولي تا مان دونك طون مين غتقولي لها دوني موا تا مان داكور بور كو جو بويس فرانشير سو فوسي الا باش غتعرفي هذاك لو ريست ديال لا فاش قلنا pour que je puisse. هذيك puisse كي الفعل؟ Puisse. La prochaine séance, je vais contrôler vos portables. Il faut installer هذيك l'application. C'est غادي نساعدكم. دابا كنتو تاخذوا هذه زعما دابا وتاخذوا لي فيرب. سي كي الفيرب شنو هو لو فيرب الانفينيتيف. الفيرب باقي ما نصرفش راه مصرف هذا. جو بويس سي كي الفيرب سي لو فيرب؟ لا المعنى ديال الجملة كاع من الجملة نعرفوها. اش قالت ليها؟ دابا كيلكان هو ولا هي اش قال لي عطيني يدك ياك لماذا دون موا تما بور لماذا لاجل ديك بور هي لاجل لاش بور كو جو بويس فرانشير سو فوسي هذا فرانشير كيف دير فرانشير دونك جو ترافيرس يعني هاد الصعوبه هاد الجهل هذا يعني خصنا باش ننجحوا
خصنا نتعاونوا. دير يدي في يدك باش ننجحوا باش نزيدوا لقدام. داكور دونك باش نقدروا. شنو هي القدره؟ سي لو بوفوار. باش نقدروا دونك نقدروا هي امكانه، فعل امكانه. دونك كو جو بويس الاراده هي لو فيرب بوفوار. هذيك بويس وفاش نصرفها حيت عندنا كو. مادام عندنا كو اذا كونجيغي دونك لو سوبجونكتيف. واش قلنا لو سوبجونكتيف؟ هذا سي ان مود. دونك لا بروميير فراز اش غنقولوا طا. فهمتي دابا امينه؟ داكور دوني موا تا مان. وانتي ما درتيش لا بروميير. دوني موا تا مان. فهمتي دابا؟ لا دوزيام فراز. وي امينه دير. Prendre l'initiative. Nous sommes là pour donnez-moi ta main pour franchir ce fossé. نديرو حنا غنخدمو ensemble. غتقوليها باللغه غادي نصحو. واش قلنا cet ancien. يلا داكور امينه. cet ancien soldat a toujours vieil uniforme. شنو غنقولو؟ cet ancien soldat A toujours. مالو اش داير؟ a toujours Son vieil uniforme. يونيفورم. شنو عندنا ديك فيي؟ سون. شكون واحد ديال داك اليونيفورم على ما كتعود دابا هنا بوغ الاول لا بروميير ساكور بوغ لا مان. داكور علاش درنا؟ حيت كنقولوا لا مان. لا مان اسم مؤنث مفرد. هذاك الشيء علاش قلنا ايوا مؤنث مفرد فيمينين سينغولير. داكور يدك. Pour le deuxième, d'accord, ou bien pour la deuxième phrase, cet ancien soldat a toujours هو دايما مالو دايما لابس هذاك اليونيفورم ديالو وكيدير هذاك اليونيفورم قديم فياي. دونك فياي اش غنقولوا ديالو هذاك اليونيفورم سي ان نون ماسكل كنقولوا ان يونيفورم او بيان لونيفورم. الا درناها ب ان ما غتبانش كتكتب بحال هكا لونيفورم. دونك هاد لو ما عرفناش واش لا ولا لو ما غاديش تبان. مي بوغ ان ولا اون غنقولوا ان يونيفورم. داكور هذاك اليونيفورم هو اللباس الموحد اللي كيلبسوا العسكر هو قديم. دونك هنا سون اونسيان حيت هو اللباس ديالو. من هو لباسو هو شنو هو مذكر. دونك الا كان هو مذكر اش غنديروا ليه؟ سون. داكور دونك لا دوزيام فراز عندنا فيها شنو؟ سون. لا تروازيام فراز خديجه. L'enfant est triste parce que ses parents, parce que les parents plutôt. Donc les parents مالهم ont voyagé sans lui. هو هذاك l'enfant مالو مقلق triste. Donc c'est voilà. Parce que les parents ديالو مالهم ont voyagé sans lui. مشاو سافروا بلا ما داو معاهم sans lui. إذا اش نقولوا هذيك لي بارون قلنا جمع بعدا هي جمع حيت هما يا بجوج. مادام هما جمع الجمع اش كنديروا فيه؟ الجمع يا كنديروا فيه وحده فيهم يا كنديروا مي ولا دي ولا سي سا ديبون. الا وحده فيهم غنديروا مي تي سي الا وحده فيهم سي هاد الاباء ديالو هو ابائه ولا ابائه. دونك هنا خوازيامون سي. هذه هي الجمله درتيها صحيحه؟ صحيحه؟ Oui, c'est rappelle-moi ton prénom, c'est Anas. Anas, la quatrième phrase. Rachid. Alors je vous rappelle, Rachid, point d'exclamation. Tes espadrilles sont neuves. Rachid, les espadrilles ديالو مالهم؟ هما جدادين. Les miennes sont usées. Les miennes, أنا دابا أنا كندوي أنا اللي جو بارل. Moi le narrateur كنقول oui. Les espadrilles ديال رشيد نيف مي لي ميان ديالي انا كيزي قدامين. داكور اذا اش غنقول؟ كنقول رشيد لي اسبادري ديالو. شنو نقول؟ رشيد هو انت. اش غنقول؟ Les espadrilles. خير les espadrilles. Donc voilà si ça accord pour les espadrilles. Quatrième phrase des espadrilles حيت ديالو هو انا كنهضر على رشيد. غنقول لك انت رشيد وي بحال تعجبت زعما مثلا شفت انا لي اسبادري وبانوا لي جدادي نقول وي وعلاش درنا ديك بوان ديكسكلاماسيون علامه تعجب زعما عجبوني. داكور مو بلي. شنو هي مو بلي؟ سيتادير مو دون كومون عتالو الانتباه ديالي يعني تالو الانتباه ديالي غنقول وي رشيد تي اسبادري داكور نوف تي اسبادري مي لي ميان ولكن ديالي انا راه سون يوزي.
La 5e phrase, oui, Mohamed. Les adolescents croient que parents sont autoritaires. D'abord, quelqu'un qui parle, la 4e phrase, c'est moi qui parle. Qui a rédigé la phrase. Mais il y a quelqu'un qui raconte, qui a dit nous qui يقول لنا مثلا احنا on a un exposé عندنا واحد العرض على لي زادوليسون quelqu'un il a un opinion واحد عنده الراي ديالو اش قال لنا انه لي زادوليسون croient toujours que كيعتقدوا ديك خويا يعتقدوا دائما بان الاباء ديالهم سون اوتوريتير سي نورمال هذه سي اون فيريتي راه حقيقه سي فري في لا بيريود ديال لادوليسونس دونك هنا ملي كيكونوا دوك لي شونجمون فيزيولوجيك بور لي زوتريما en général في لا بيريود ديال لادوليسونس entre 13 ans jusqu'à 25 ans 30 ans ça dépend donc l'âge ديالها n'est pas كاين واحد الانترفال entre ديك 14 ولا 13 عام حتى ل 30 عام تقريبا كتبقى ديك المراهقه هذوك لي زادوليسون المراهقين منين لي بارون ديالهم تيوجهوهم كيقول لك فوالا دونك هذوك الاباء ديالهم ديما كيتحكموا فيهم سون اوتوريتير ولكن ما تيشوفوش راه هما تيعرفوا تيبغوا لهم المصلحه ديالهم اذا هما كيبان لهم هكذا منين تتفوت هذيك ابخي ليتاب ديال لادوليسونس elles ont d'accord prendre leur chemin direct يعني الطريق الصحيح شنو غنقولوا هنا leurs parents oui محمد oui raconte les adolescents n'est pas là يعني غائبين علاش وي نخرجوا شويه علاش هما غائبين علاش هما كيبغيو علاش هما واش كيبغيو باغيين هما عند اراده عن علم عن درايه وداكشي اللي كيديروا سي دو فوق من الخارج كيسك صا دير هذوك لي كومبورطمون اللي كيديروا راه ماشي واعيين بهم علاش باسكو كتكون عندهم دي شونجمون في لي هرمون كاين عندهم لي شونجمون في لي هرمون سا ديبون كتكون عندهم لي شونجمون كبيره راه كيغياجي بواحد الطريقه و اوسي سا ديبون هذوك لور بارون اللي تنهضروا عليهم حنايا واش كيفهموا داك التغير ولا كيقول لك واه ولدي ما بقاش كيسمع ليا وراه ما فاهمش داك الولد ديالو راه ما عارفش اش كيدير هو اصلا براسو ما عارفش اش كيدير باسكو هو ما تيتحكمش في راسو شي حاجه اللي كتقيدو شكون هما هذوك لي شونجمون التغيرات الفيزيولوجيه اللي عندها علاقه بالتغيرات الهرمونيه دونك اش غنديرو لور هذيك لور افيك اس ولا سون اس علاش افيك اس ils s'accordent voilà عندنا لي بارون d'accord donc ça c'est 5e phrase c'est l'heure la 6e phrase écoute ton ami la migration écoute ton ami mon écoute mon ami عرفتش دابا انت اللي غتقولي لنا واش مون ولا طون ما عرفتش طون يكون ولكن امي عندنا غير اي في الاخر بالنسبه عندنا اي ما عندناش اس في الاخر دابا ديك امي اللي عطيتكم في لافراز راه مكتوبه بحال هكذا ولكن سالون هذيك اس بور لا برونونسياسيون تقدر تكون ب تقدر تكون باس دونك هذه سولمون افيك اي على لا فان يعني ملي كنقولوا افيك اي هي مذكر مفرد كون كانت مؤنث كانت غتكون عندنا او في الاخر مي هذه ماسكولين سينغولير وي ايكوت mon ami صديقي اسمع صديقي يعني شي واحد دون لا كونفرساسيون محاوره ديال ما بين الاصدقاء ايكوت مون امي دونك لا 6e phrase اش غنديرو مون l'immigration clandestine n'est pas une solution à vos problèmes voilà donc ou c'est vrai هذا aussi c'est une opinion li correct écoute mon ami l'immigration clandestine الهجرة الغير الشرعية clandestine هي الغير الشرعية ماشي حل المشاكل ديالك voilà n'est pas d'accord une solution à tes problèmes à vos problèmes comment à vos problèmes à vos problèmes ou bien à tes problèmes مشاكلك انت ملي كنقولوا فو بروبليم راه المشاكل ديالكم انتم مي هو كيهضر معاه غير هو صاحبي وحده اذا وهذيك المشاكل هما بزاف داكوغ هذيك تي ساكور بور لو مو بروبليم سي بور سا اون دي تي je vous dis la dernière phrase et donnez-moi qu'est-ce qu'on dit pour la phrase tu dois continuer oui Najib tu dois continuer étude
Voilà la phrase. Tu dois continuer. Tu dois continuer. Étude. Tu dois. Quel verbe? Tu dois continuer. D'accord? Quel verbe? Tu dois. C'est le verbe? Tu dois. Donner. Oui, donner. Avec donner, il y a ata. Tu dois, c'est le verbe devoir. Devoir. Tu dois, il y a le verbe devoir. Devoir. Tu dois continuer. Continuer le verbe. تهي ولكن كتسالب ER. علاش حيت doit conjuguer. إذا le deuxième verbe n'est pas conjugué. N'est pas conjugué. Étude. وشوفوا étude كيفاش كتبتها. S à la fin. إذا اش غنقولوا؟ Tes études. Vos études. دابا كنهضر معاك انت انا كنوجه لك نصيحه تقول لي فوالا انا جاتني واحد الخدمه دابا ولكن مازال ما ساليتش الخدمه دونك انا جاتني واحد الخدمه داكور دونك جاني واحد الخدمه ولكن ما عرفتش واش نوقف الخدمه ونمشي نوقف القرايه انا باقي كنقرا واش نوقف القرايه ونمشي نخدم ولا ما نعرفش نصيحه دونك افيك تي بارون او بيان ان طون امي يجي يقول tu dois continuer tes études. Premièrement, et après, d'accord, tu dois chercher un poste de travail. Tu dois tes études. خاصك تكمل الدراسة ديالك. علاش؟ حيت تي باسكو هذه بلوريال. إذا منين قلنا وأنا كنهضر معاك أنت سيتادير اش قلنا هنا أنت هي tu. إذا أنت في الجمع شنو هي تي ديالك. كنقولوا تا إلا كانت عندنا مؤنثة مفرد. داكور سينغوليير فيمينا وغنقولوا طو هيا اس وباش غنعرفوها بعدا كاين تي هذيك تي ما عندناش مشكل حيت دابا لافونتاج ديال تي كتعود لينا على المذكر والمؤنث الجمع المذكر والمؤنث ليتود هي فيمينا ولا ماسكولا ليتود فيمينا donc voilà je vais partager tous vous avez ramené avec vous le portable non partager معكم un texte pour même leçon comme ça pour prendre la lecture. Je vais faire la lecture. Déjà, tu as de la valeur ajoutée aujourd'hui. Hein? Très bien. Tu as compris ce que je vais dire. Ah.